آہانی قصہ۔ نی ہمشی وجہ جوان ہچ زانے کہ چہ داگے بہ دل ءَ اہل اے شہر ءَ تو ایر کتگ۔ خدا آہانی کہ دزتگ ءُ جوانی مثل امیر ہوشنگ کشتہ، پدا ہم گوشے اہل اے شہر تمام آزردہ خاطر امیر ارسلان لگے کندگا چہ دہنہ کوچہ داخل میدان کہ بیتاں، 10 قدمے کہ رفتگ تاں، آ نیمگا وش خندق مارکش۔ گوں مار، وشی خندق مارکش با مار شد جو، قضا ہم خندہ زد آپرین گو۔ واجہ اتک الماس خان ناگہان کہ امیر ارسلان ءَ دی کہ جمعیت بہ ہم وارت و چہ آ و آ در میدان سر کلہ الماس خان ظاہر بیت۔ گرک سلاح بہ مرکبا سوار و 400 عیار و جنگجو کہ آئی ہمراہ پیش و پدا و مشرق و مغربا کہ آیاں حصار کشتگ ات و حصار کتگ و پیداگ اتاں۔ چم آ حرامزادگ چو ثانیہ شمار پیما آ کہ سیکنڈ حساب کن، چم چو آئی چو سیکنڈ شمار پیما چار طرفا ترگ اتاں۔ و چار طرفا حرامزادگ ترگ اتاں و مشرق و مغرب ءَ چارگ ءَ امیر ارسلان تا کہ چمی بہ دو خلق چم الماس خان کپت، بند دلی لرزت، پشتی لرزت کشی۔ بند دلی وجہ لکشت، پشتی لرزت بہ خواجہ کاووس و خواجہ طاووس گوشت، آہ، اے حرامزادگ آتک۔ تیز برین تا مبادا اے حرامزادہ منا بگندی۔ سک ترسوں، اے قدم کہ تند کتاں، بہ دست چپ و بہ دست چپ میدان کہ رستاں، امیر ارسلان ءَ بہ بہانہ آ کہ پشت گردن ءَ وتیگا بکچینی دستی آ کہ دیما وتیگا بپوشینی، بہ چابکی ہرچہ تمام تر رپت تا رست بہ در میدان لوٹتی کہ میدانا چہ ڈنا برو، دیمی بہ طرف الماس خان۔ الماس خان تریں کہ بگندی آ حرامزادہ رپتہ یا نہ، انگا ہستیں۔ کہ رپتہ یا نہ، تا ہمے کہ نگاہی کو الماس خان حرامزادہ بہ وسط میدان رستہ بیتگ کہ برگشت۔ بہ پشت سرا نگاہی کتی کہ ناگہان نظر آئی بہ آفتاب جمال امیر ارسلان کپت کہ تا آ حرامزادگ امیر ارسلان کہ دی مرکبی چہ آئی دیما چہ کشت و اوشتات۔ چیزے بہ شپگردانی گوشت۔ چند نفر چہ شپگرداں بہ طرف امیر ارسلان تتکاں، پریاد جت، جوان وتی جاہا آرام بگر۔ بند دل امیر ارسلان گوشی، واجہ کمکے کہ لکشت، دلی واجہ پرو رتک، نہ دلی رتک کہ ناچار اوشتات۔ عیاراں رستاں بہ خواجہ کاووس گوشت، خان داروگہ گوشی، اے جوانا من بگندوں، لوٹی بچاریتی۔ خواجہ کاووس، خواجہ طاووس نزدیک بوتن کہ بمراں۔ ہرچہ در حالت سکرات ناچار رپتاں تا رستاں جلوئے دیما، دیم روئے الماس خان۔ ہر سئیں چہ ترسا تعظیم کت و دگہ رنگ بہ صورت خواجہ کاووس، خواجہ طاووس نہ منتگ ات۔ و الماس خان کہ نزدیک گوشی ربع ساعت، یعنی 15 منٹ، یعنی چپ چپ لگے پہ امیر ارسلان چارگا۔ لگے واجہ روک روک پہ امیر ارسلان چارگا بہ قد و ترکیب و صورت کاکل و چہرہ اندام امیر ارسلان چارتی، بعد چہ آئی ءَ لبخندے جتی و گوشت، جوان تئی نام کئے و مردم کجام منطقہ ئے تو؟ امیر ارسلان ءَ گوشت، نام منی الیاس، چکوں خواجہ طاووس ءَ، چہ مردم ہمے شہر اوں۔ الماس خان ءَ بہ امیر ارسلان گوشت، پسر، ہمے خواجہ طاووس؟ امیر ارسلان ءَ گوشت، بلے۔ گوشتی، پس در اے مدت پرچی من ترا ندیتہ؟ امیر ارسلان ءَ گوشت، بندہ من کسانی ءَ جلاوطن بیتگوں، چہ اے شہر ءَ رپتگوں، در کل پرنگستان ترتہ سیل کتہ۔ تا 5 ماہ پیش کہ ہوائے فتماتوں بہ سرا منی کپتہ اتکگوں۔ حال 5 ماہ استیں من ہمے شہروں۔ تمام اہل اے شہر ءَ منا دیتہ و منا پجاہ کارنت۔ شما اگاں منا ندیتہ، نزانوں۔ الماس خان کندگا لگے، گوشتی، خواجہ طاووس الحق شوکیں جوانے دارے۔ حیف استیں کہ اے چک شاگرد کاوچی بی۔ و بہ امیر ارسلان گوشت، جوان ببخش، من چونکہ ترا ندیتہ، ساعتے معطلوں ترا کتہ و احوالوں تئی جست کتہ۔ ہنی کجا من روگے؟ من خستہ بیتگوں، بیا من تماشا خانہ ءَ چند جامی شراب منا بدے، من بروں۔ کہ من دم برتہ خستوں، یا اندک کمکے راحت ببوں۔ اگاں زانتوں کہ تو در تماشا خانہ ہستے، من ہر روچ مات کرتوں۔ حالا بیا برے۔ ہما طور کہ سوار بیتگا، گریبان امیر ارسلان گپتی و آئی ترینتی۔ رپتاں تا بہ در تماشا خانہ رستاں۔ پیادہ بیتاں، الماس خان داخل بیت و بر بالای صندلی نشت۔ امیر ارسلان و خواجہ کاووس و خواجہ طاووس در برابرا اوشتاتاں۔ الماس خان ءَ گوشت، الیاس، شراب بیار۔ امیر ارسلان مینائے شراب جام در برابر آئی ءَ حاضر کتاں و آئی ءَ ساقی گری کتی و آئی ءَ شراب دات۔ بہ دست آئی داتی۔ الماس خان ءَ چند جام شراب نوشت و بہ خواجہ کاووس و خواجہ طاووس و امیر ارسلانی گوشت، بنندے۔ ہر سئیں بہ صندلیاں نشتاں۔ الماس خان ءَ دیم گوں خواجہ طاووس ءَ کت و کہ خب الیاس تئی چکیں؟ خواجہ طاووس ءَ گوشت، غلام زادے، پس پرچے؟ گوشی، من تا حالا آئی ندیتہ۔ خواجہ طاووس ءَ گوشت، چہ روچے کہ اے پسر اتکہ، بجز تماشا خانہ جای دگہ نرپتہ۔ شما ہم بہ تماشا خانہ نیاتکگی۔ ہر کسی بہ تماشا خانہ اتکہ، مکرر آئی دیتگی۔ الماس خان ءَ گوشت، قمر وزیر آئی دیتہ؟ خواجہ طاووس ءَ گوشت، پت شاہ و تمام امنای دولت آئی دیتہ و پجی کاراں۔ پادشاہ توجہ بازی گوں پسر استنی۔ الماس خان ءَ گوشت، در اے صورت پرچیا باید جوانی بہ اے خوشگلی و اندامی کہ منظور نظر جای نوکر نکنے، حیف استیں چشیں جوانے عمر ءَ وتیگا صرف کاوچی گری بکن، یعنی چاکی گری بکن، خدمت گزاری مردماں بکن۔ خواجہ طاووس ءَ گوشت، خان داروگا، وتو ہم اے خیالوں کتہ، زانوں کہ لائق ہر شکلے منصبے ہستیں، لیکن چون جوان بیتہ، کسی ءَ در اے شہر ءَ پجا نیارتہ۔ وتو ہم کہ دروازگ سرا کار سرکاروں نتونتگوں آئی ءَ بگردینوں، یک چند ماہے آئی ءَ بہ دست براتوں سپرد کتہ کہ پادشاہ، وزیر و امیراں مردم آئی ءَ پجا بیاراں۔ اما حالا کہ چند روچے ہستیں و صرافت، یعنی سیرہ بیتگیں و اگر آدم شریں پیدا بی، آئی ءَ نوکر کنوں تو شاید بتونتیں یاری سرا مثلاً بہ زور و بازو پیدا بکن، منت کسی بہ سرا مہ بیتیں۔ الماس خان ءَ دیم گوں امیر ارسلان ءَ کت و گوشت، جوان، اگاں تئی پت بلی، پس من ترا وتی نوکر کنوں۔ امیر ارسلان ءَ گوں دلا گوں، حرام زادہ، چہ سلطنت روم دستوں کش کہ بیاؤں ادا نوکر تئی ببوں۔ سپاہ سری چست کت و گوشت، اختیار منی گوں دست پتاں انت۔ ہرچی آئی مصلحت بزاں، ہما ہستیں۔ اگر اجازت بدنتیں، پرچیا نوکر مبوں؟ چہ کسے چہ شما بہتر؟ الماس خان ءَ بہ خواجہ طاووس گوشت، خواجہ طاووس راستے، من چہ اے بچکا سک خوش آتکگ۔ گمان داروں آ قدر کہ من آئی ءَ لوٹتہ، ہچ کسے آئی در اے شہرا مہ لوٹی۔ بہ اندازہ من کسے بہ اے جوان مائل شاید مہ بی۔ آیا شما راضی ہستیں من آئیا ببروں نوکر وتی بکنوں؟ ہرچے رضا آئی ببی بہ عمل کاروں۔ بجائے فرزند وتی نگاہ داروں، بجائے چک وتی۔ خواجہ طاووس ءَ دیت ناچاریں، چارے نیست نی کہ قبول کو۔ مجبوریں قبول کو، مجبوراً۔ من نہ تنہا چہ خدا لوٹتہ پسر ما آقای مثل شما داشتہ بی، بلکیں آرزو ہم کتہ کہ شما آئیا نگہداری بکنی۔ الماس خان ءَ گوشت، الماس خان ءَ گوشت، واجہ آپرین بہ تو، حالا پاد آئے، الیاس ءَ ہم بزیرے، ہمراہ من بیائے بہ سر چار سوک، تا قرار نوکری آئی ءَ بہ شما بلوں۔ آ وقت بہ شما انعام شریں دوں و پہ کار وت برو۔ بگندیں کہ ماجرا بروں و ماجرا دزد چطور بیتیں۔ جوان خواجہ طاووس بیچارہ بدنی مچو بیت بہ لرزگا درت، ناچار قبولی کت۔ الماس خان، خواجہ طاووس، خواجہ کاووس پاد اتکاں، بہ دست امیر ارسلان گپت و چہ در تماشاخانہ ڈنا رپتاں۔ خواجہ کاووس، خواجہ طاووس ہم چہ پشت سرا آئی بہ راہ کپتاں۔ رپتاں تا پیادہ۔ الماس خان پیادہ دست بہ دست امیر ارسلان برت و رپتاں تا رستاں بہ چارسوک۔ سر چارراہ، چارسوک چارراہ گوشاں۔ امیر ارسلان چون نظر کت، چار سوک دیتی کہ چو کارگاہے، مزنیں کارگاہے، چارراہے گوشگاں، مزنیں کارگاہے آراستہ بیتہ در دیوار و آئی چو حرب، چو گوشگاں زندانے، زہم، کمان، خنجر، درو انچو چہ چار طرفا آویزاناں چارراہگا۔ چار طرفا سوکہ دکاناں جواہری، ہر دکانے دولت بر سر دو سر پادشاہاں ہستیں۔ تمام جواہر، جواہراں قیمتی و در ہر تخت طلائے، ہر نیمگا یک تخت طلائے ایر کتہ، دو طرفا تخت شبگرداں چالاک و زرنگیں و ہمودا اوشتاتگاں۔ الماس خان ہما طور کہ دست امیر ارسلان بہ دستا ہستہ، رپت برزا تختگا نشت و آئی وتی کر دستا وتیگا نندینتی۔ گوشتی، دو صندلی حاضر بکناں۔ بہ خواجہ کاووس، خواجہ طاووس گوشت، برندے۔ ہر دوئیں صندلیان سرا نشتاں، گوشتی، شراب بیارے۔ چند نفر تاس شراب آورتاں، چند جام شراب نوشتی و بہ امیر ارسلان، خواجہ کاووس، خواجہ طاووس ہم دات۔ لیکن مردم پرنگ ہمے کہ دیتنت کہ الماس خان الیاس بہ چارسوک آرتہ، چہ ہر طرفا دستہ دستہ پوج پوج ماتکاں کہ بگندہ الماس خان گوں الیاسا چے کن۔ چار طرفا چارسوک، چار راہ و ہنچیں احاطہ، یعنی ہنچیں دیوارے زندانی جاگہے سبکاں اڈی کتہ۔ راہ اتکاں کہ راہ مسدود بی، مردم اتکاں راہ مسدود بی۔ لیکن الماس خان حرامزادگ ہمے کہ مست بیت، شرابی وارت، نگاہے بہ امیر ارسلان کت، گوشت، خب جوان، نام تئی الیاس پرنگی ہستیں۔ تو خواجہ طاووس ءِ چک ئے۔ خواجہ طاووس ءِ چک ئے۔ امیر ارسلان ءَ گوشت، بلے واجہ، بلے غلام زاداں۔ الماس خان ءَ کندت ءُ گوشت، الحق جوان شریں ہستے، بہ نظر ہم سک مردانہ ہستے، مرد مردانہ و آثار و نشانی مردی، مردانگی چہ تئی دیما ظاہر انت۔ یعنی با تئی مردانگی چہ دیما ظاہر انت۔ و سری دیما برت و گوشت، جوان، یک سوالی چہ تو جست کنوں۔ سری دیما بو آہستہ نہ، امیر ارسلان گوش کرا۔ گوشی، یک سوالی چہ تو جست کنوں، تو ہم بہ مردان عالم قسم داں۔ بیا در عالم مردانگی، ای یک خبر راست بگش۔ امیر ارسلان ءَ گوشت، بفرمائے۔ الماس خان ءَ گوشت، قسم بور کہ راست گوشے۔ الماس خان ءَ گوشت، بہ جلال خدا راست گوشوں۔ ہرچی جست بکنے راست گوشوں۔ ہرچی ہم بلوٹے ہم راست گوشوں چطور۔ و راست گوشت، ہرچی تو جست بکنے، من راست گوشوں ترا۔ نی الماس خان ءَ پہ گوش کرا امیر ارسلان ءِ دپ گوش کرا نزدیک کت و گوشتی، جوان غیرت مند، ترا بہ ہر مذہبے کہ ترا ہستیں، قسم داں بگندوں، نام تئی چی ایں و اہل کجا منطقہ ئے و بہ چہ منظورے اے شہرا تو اتکگ ئے؟ گوں خواجہ کاووس و خواجہ طاووس ءَ چہ آشنائی ترا ہستیں؟ چہ کجا تو اشاں پجا کارئے؟ خواجہ کاووس، بہ چہ منظورے تو اے شہرا اتکگ ئے؟ نام تو الیاس نہ ایں، بہ خواجہ اعظم و عیسی بن مریم ہم اعتقادی ترا نے۔ تو ہم خواجہ کاووس ہم چک نئے، مسلمانی ہستے۔ حال ترا بہ خدا سوگند داں۔ بیا لوتی گری کن۔ راست بگا۔ کئے تو و کجائی ئے؟ بہ خواجہ اعظم قسم، اگر بگوشے آزار ترا ندوں، یعنی اذیت نہ کنوں۔ ہر جا کہ تئی دل بلوٹی برو، خدا ہم بہ تئی ہمراہ۔ بہ شرط آ کہ بگوشے نام تئی چی ایں و کجا منطقہ مردمی ئے و امیر ہوشنگ پرچیا کشتہ و خواجہ پرچیا دوستہ۔ چہ اشکنگا اے ہبرانی انگار کہ نہ سپر مینا و فام گوشی گوات کنت بہ کلہ جتنت امیر ارسلان۔ رنگ امیر ارسلان چہ دیما چہ پرت رنگ عوض بیت و مضطرب حیران بیت۔ آہ چہ جانا چہ در اتک۔ سری چست کو و گشتی، سری چست کت و رنگ صورت آئی پرتگ ات و حیران ات۔ آ چہ جانا در اتک، گوشی سری چست کت و گوشتی۔ واجہ شما اے کلیپ ءَ منی کرا گوش داری۔ خان داروگا، بہ خدای 18,000 عالم قسم، چہ اے ہبراں کہ شما گوشگے ہچ اطلاعی من نداروں۔ اہل اے شہر و تمام زاننت کہ من خواجہ طاووس چکوں، نہ کلیسائے دیتگوں، نہ خواجہ برتگوں و نہ امیر ہوشنگوں کشتہ۔ من بچہ کاوچی تا بہ حال یک جنگے من نکشتہ۔ من چہ حد آ کہ مثل امیر ہوشنگ جوانی من بکشوں۔ و خدای 18,000 عالم چہ آ واقعہ کہ تو بہ من گوشگئے دشمنی لوٹے منا بہ کشگ بدے و بوشے کہ من الیاس کاوچی ہستوں، تا بہ حال چہ کہوہ خانہ ڈنا نرپتگوں و کلیسا ہم من ندیتا۔ الماس خان ءَ گوشت، اے نام، اے کلیپ ءَ شما گوش دارے، واجہ 20 دقت بی۔ آدے کلیپ ءَ گڑا انشاءاللہ دومیگ ءَ شما کم رندترے شما واسطہ سر ہم کنیں۔ سلامت بات، من طبیعت کم کہ مرچی زاب زاب نہ، ہمیں دیم پشک بدجوری ہمیں بڈا کپتا۔ سلامت بات واجہ۔ اللہ میرے اللہ۔